हॉर्टिकल्चर के हवाले से अगर बात की जाए तो ज़िला शोपियान को एप्पल बाउल ऑफ कश्मीर के नाम से भी जाना जाता है, क्योंकि हर साल ज़िला शोपियान में 2 लाख टन के करीब एप्पल प्रोडक्शन होती है। ऐसे में मौकम हॉर्टिकल्चर का ये फ़र्ज बनता है कि वो ज़राअत और एप्पल प्रोडक्शन की ओर हर एक वो इमदाद फराहम करे जिसकी ज़मींदारों को आर्चर्स को ज़रूरत होगी। حساب چھ یہ نارمل سپرے شڈیول اچھ یا زن مے دوا نز کھی کرن سی مثال کے یمو کرم سفارش ملٹی نیوٹرینٹ سپرین ہن چونکہ زن امیونٹی بڑھاؤن زن بوسٹ کر کلچ گروتھ چونکہ ات مجھ تھی پان زازرو یہ گو لیدر پم کیسن جائن گرو تہ پان ان ترام داغ یہ لبا ات مجھے یعنی ونان نیکروٹک لیپ سپا تو یا آلٹرنیریا کن کن جائے آلٹرنیریا تہ تو یم زن دوا مے ویم زن سفارش کر سکاسٹن یم چھ کرن اس ام مزید دوا یوت کر ژھوری اثر کی اس کال صفائی ستھرین تہ باغس من نظام آس سن گو یہ کہ وارن باغن من وچ سن باغ ویر حضرات تم اس گاس تھومت لان اس اڑین جائن وچ میں مکئی پان وچ میں مکئی تہ اس وار تھز من کل اس اتھی ون تت من کہیں یمن جائن چھ گسان مویسچر بلڈ اپ مطلب جماؤ چھ گسان نمی ہن چونکہ یہ زن فنگس یا لاو ات خطر آب سٹھا ضروری نمی سٹھا ضروری گو ان باغن ان باغن مجھ زیادہ تر اثر گومت امیک ایسے میں محکمہ ہارٹیکلچر نے 2010 میں ایک ٹریکٹر خریدا ہے جو ٹریکٹر آج بھی چیف ہارٹیکلچر آفیسر کے صحن میں ہے اور اسے ابھی تک کسی کام کے لیے استعمال نہیں کیا گیا ہے ان علاوہ چھ بیاکھ سوال حظ تہندس صحنس من ٹریکٹر اکھ اس شاید زاس دہس من آمت اننے تو تھی ونتو ہارٹیکلچرن کت مقصد پہ کم پرپز خاطر اس ٹریکٹر اونمت تو یہ کر تو کم سات استعمال گھن تو کتنے استعمال گھن ٹریکٹر یو زن تھی فرمو تو یہ آلریڈی ٹیک اپ کورمت ہایر آفس تم تو ان شاء اللہ یہ انو ان شاء اللہ برائے کار انو یہ تھو بیکار یہ ان شاء اللہ برائے کار انو کیا وجہ رود یس کالس کی بیکار زنگ کاغذ واغذ ضرورت ان شاء اللہ تو سہ کران تک ویئر آفٹر دیٹ ان شاء اللہ یہ کرو استعمال ڈپارٹمنٹ آف ہارٹیکلچر شوپینس اندر اس جوس کم جام کیننگ سینٹر بنمن ترین ورن کمرن مز یتھ مز شاید مشینری تہ آمت اننے تو سہ کت بنہس پہ آو احگوم شفٹ کرنے یل کہ زن تمچ پروڈکشن یت زیادہ مل ہے تکیاز یہ ایپل ٹاؤن یون مال یت پروڈکشن آس واریا زیادہ سی گریڈ ایپل چھ تم خطر استعمال گسن یس یت واریا زیادہ حدس تائیں اس پروڈوس کرن چھ یوتا زن تہند سوال چھ کہ یہ کیاز گو شفٹ تور وچ ہز پرت کنی چیز خطر چھ انفراسٹرکچر ضروری فیرو سمجھ چونکہ یس زن اس یہ جائے چھ اس چھ سٹورج دی ضرورت آسان اس چھ آفسس من واریا یم زن سیکشنز چھ تم چھ پیوان چلاون تائی خوش اصلی بھی سان گس لکن ہز کرن تو اکھ سہ وجہ تو بیس بیاکھ وجہ کہ زن اس یہ ایکسس باغ والین سو زیادہ اگر اس نبر کن کرو چونکہ یہ معمول تم سفر گسان ہم پھر سے ان کی یاد دہانی کے لیے اور آپ لوگوں سے بھی گزارش کرتے ہیں کہ چیف ہارٹیکلچر آفیسر کی ریممبرنس کے لیے ان کی یاد دہانی کے لیے پھر آپ پھر سے ایک بار آپ کال کیجیے گا تاکہ ان مسئلوں کا زیادہ ہو سکے میں بشارت امین کشمیر انہرڈ کے لیے شوپیان سے